Saar كان مصنفه حافظ العصر، كان مصنفه أبا كتاباني، أبا كتاباني حافظ العصر، حافظ زمن إساء، حافظ زمن إساء، قاضي القضاة، قاضي قاضوني أبو الفضل جال الدنيا، أحمد بن علي بن حجر الكناني الأسقلاني المصري نسبة أبقاه الله بخير، ربي خيري كيستي إساء أمبز، ربي خيري كيس إساء جراتي مال في خير. آخر الجزء الأول أما الرابع نكون أجيب جدو آخر جزء درات، آخر جزء درات جدو، أما لغة على جزء لما وهو نصف من هذا الكتاب المبارك، كتاب صاحب بركة غنكا والكتاب اللي قال وكان البراء منه إذا راوته في ثاني عشر شهر ربيع الأول لميزا كرنيزا لميزا باتي ربيع الأول سنة أمد قرتي 800 في أمد 27 هجرة، أمد 827، أمد 827. وهو آخر ربع العبادات، آخر ربع عبادات، ربع عبادات، ربع آخر ربع عبادات جنتو أفريسو عبادات، عبادات نكا كافر باسنه آخر ربع عبادات رابانه. يتلو إستني أنا في الجزء الثاني كتاب البيوع الثاني. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم تسليما كثيرا دائما أبدا. غفر الله لقاتله ولوالديه ولكل المسلمين وحسبنا الله ونعم الوكيل. أيوه أيام كتاب البيوع. هذا كتاب البيوع غرتي قد بچو ديم نقوم غرتي كتاب غرتي بتي غرغراتي باب شروطي غرتي أما غرتي خاصو ديم نقوم باب غرتي ولا غرتي بتي غرغراتي جدوا وما نهي عنه أما غرتي وان الرادور كان قدم بتي غرغرا غرتي غرادور كان قدم باب التنو دبچو داتي. الرفاعة غرتي بن رافع، رفاعة غرتي بن رافع الرئيس يدي ربي سر جالته أن النبي صلى الله عليه وسلم نبي ربي سئل غرتي نقافتمه أي الكسب خميد لقات وادي أبو غرتي الربريدا نقافتمه قال غرتي ارقمان نجي عمل الرجل غرتي دلقا قربتشاتي بيدي أركيسات قد دلقته وكل بين أماس شوفوا مغرتي بتي غرغرة مبرور غرتي كل ديتي حديث بزاري دو ديس وساو لكن واكمين حديث دي چغنا غرتي سي غره. كتاب البيوع، هذا كتاب البيوع قد بچو ديم نغني خطاب بتي غرغرات كتاب هذا كتاب البيوع كتاب هذا ويا قدروف كان كتاب خبر بمبتدأ محذوف جوازا تقديره هذا كتاب البيوع أكن جنة تك تلمدا كتاب جتشون مبتدأ لخبر محذوف جوازا تقديره كتاب البيوع هذا محله فولدر في النبي محل سنيدو خبر هذا ده ولمانو خبر كتابوتا كان أميرين لما تقوكم كتابة جتشون كني مفعول لفعل محذوف جوازا تقديره اقرأ. كتاب البيوع اقرأ كتاب البيوع. اقرأ كتابة نما جئتنار يو كتاب البيوع جي قرأ جتما تكا لما مسديني مفعول أبربان لاسم فعل مازوف جوازا تقديره هاك كتاب البيوع. هو كتاب البيوع هاك هاكا سنير راكتني هاك كتاب البيوع ميكروينه أفر لما ننصبنا كتاب يجوان لما نرفعنا يجوان تقوى كتابي تنافي كتاب جتون كن مجرور بحرف جر معزوف جوازا تقديره انظر في كتاب البيوع. أكستا وجي شنن كان بكما كتابني دفت فصل دفت بابني دفت كنما قرانغا خرابري دادا لمن مدرات حدانو لمن مدانو جي أكس كتاب البيوع. خدبچو ديم نكون کرتے كتاب البيوع كتاب کرتے بيتي في غرغرا. بيوع جتون كن جمع بيع مفردني إسا بيعيدا. البيع لغة وان تك جمعيدا حد النمو مفرد حدنا مفرد حدنا جمع بيع جنتي بيع دت اسبابنه اچبودا البيع لغة بيع جتون لغة اي من جهة اللغة جتون جهة لغة مقابلة شيء بشيء مقابلة شيء بشيء كلغة وان متك وان تك ججيرو كلغة ومفدياتو بلا دغا لغة بلا دامي. وشرعنا كشريعتو مقابلة مال بمال هوري هوري ججيرو كان ججون أنزل كيتنا أنزل تشغلنا أتي مالك أنا تسكني مقابلة مال بمال خنات ولا تخصيص ما كبها شيء جيرو نو مخمتو كلا بابوده أتي تشغلني ده أتي بالا تو كوي رابوده با بالو ما کرده وہ مفدیاتو خلوق آداتو ربلا على وجه مخصوص خراب كمرت. أركانه ثلاثة أركاني إساسة وهي في الحقيقة ستة حقيقة جهج حقيقة جه أركان إسا يقول أقول لك كوينا عاقد نمتجهد فقرقر تكا وهو بايع تكا بايع لك عاقدين نمتجه خلمدا مشتري خبيتة جتو خني قاما العاقدين يوجن توكمن تو خبيتو في خغرغرو جچو ماميرن خلمدا ماز اما لمدوينه خصدب بادا غرتي ثمنه مالكچ كنتو سن ميك افربان مثمن ومالكچ كنتو سن سلكي تنا بچ كنتين مثمن ميك وصيغة شنيمي صيغة جتو صيغة أماس تكصيغة وهي إيجاب وقبول إيجابا في قرتي قبولا ميك قوله ها أيواني لقاه مثمني في ثمن يوني في تكلك كوينه جهتا يوم كان تربدك يجو خبيتة جراچو خغرغرو جراچو كناميرين أماس قرتي وني بتماسن جراچو أكسمت أماس ماليني بتونسن جراچو صيغة جچو ولله قرتي واني قدچو كان مغني المحتاج جا هيك خبرات سكبرت أركان قدوس نجرا. باب شروطه وما نهي عنه. هذا باب شروطه خدبچو ديم نغني بابا کرتے شروط إساتي شروط کرتے بعيدة وان الرادور كان قدمه وان أماس بتي غرغرتي إسان رادور كان قدمه. الرفاعة بن رافع رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم سئل إرجمان مقافتمه. أي الكسب أطيب؟ همي دلقات الربريدا لا جنان. قال إرجمان نجي عمل الرجل بيده، دلقا قربتشات هركسات خدلقت، وكذلك المرأة جل كيسن dhiira dubbachuun غالبitti gaa dhiirumaat dalagaa laaluudhaafi je لأنها من شقائق الرجال كما في أبي داود جانين. عمل الرجل بيده، gurbaan gartee harka isaatiin dalagachuu. وكل بيع ni axxafe. Eeysarratti axxafne? Amalu achirra geeysa, bakka geeysanii kaayan san beekuun bareedaa bara. عمل الرجل caala، وكل بيع caala jechuu achirratti ki axxafne. Cufa gartee bitii gurgura mabruurin qulqullii katee, bitii gurgura qulqullii jechuun maali? هو ما توافرت فيه شروطه وأركانه وانتفت موانعه ومفسداته. Akkas jaaniin itti katabdan. Bee'ii gartee mabruura gurgura, bitii gurgura qulqullii jechuun akkami jennaan, هو ما توفرت فيه، waan isa keeysatti guutamte، شروطه shuruunni isaa guutame، وأركانه arkaanni isaatis guutame، وانتفت موانعه ومفسداته، mawaaniini isaatii fi mafsadaanni isaatis kadhabame jechuu. بيع مبرور jechuun akkasii jedhe. رواه البزار، حديث بزاري أديس، وصححه الحاكم، حديث حاكم صحيح بره، والحديث صححه الشيخ الألباني في صحيح الجامع خيزة الألباني حديث صحيح بره. ونأخذ من الحديث، حديث كمال رافض النينان، أن أطيب المكاسب، irra bareedaan dalagaadha، عمل الرجل بيده، dalagaa harka isaatiin dalagatu. وإن كان maal jedha؟ وإن كان الزراعة وإن كان زراعة، facaafachuullee haa taatu laa, iniin gaayya sharxiidhaa miti. Maa facaafachuu hin taane laa, dachii facaasuullee maan taane, iniin gaayyaadha malee waan niifi miti gaa, maali, xiqqeessuudhaafi miti jechuudha. وتقديم مال وتقديم عمل اليد على البيع المبرور دال على أنه الأفضل. أما حديث دي ما درس عمل الرجل بيده وكل بيع مبرور، dalagaa harka fiitiin dalagatan dura dursuun naggada qulqulliirra isaa caalaa jechuudhaaf ragaadha jedhe. Egaa dalagaa gartee harka fiitiin dalagatan dalaguudhaatu naggada gartee qulqullii sanirra isaa caalaa. Kun maal irraa fudhanna jennaan, duruma dursuu. وتقديم عمل اليد على البيع المبرور دال على أنه الأفضل، isaatu irra caalaadhaaf ragaadha. Dalagaa harka fiidhaa maaliif jennaan, waan facaastu tana keessa maaltu jira jenna? Waa hedduu irraa nyaata, shimbirroon irraa nyaatti, makluuni haala galu kun hundi irraa nyaata. Akkasitti waan dila takkaa jiraa miti reen, sadaqaatiin beeyne, waan dila takkaa irraa nyaata. Khilaafaa jira gaa, gariin ummataa tiifachuu caala kajuus ni jira, garii immoo naggadaa caala kajuus ni jira, akkasumatti ammaas facaafachuu caalaa kajuus. Amma hadiisni kun wanni inni nuu kannu maali jennaan, dalagaa gabrichaa ta harka isaatiin dalagu, maa dachii facaasuun taane, saniitu irra caalaa naggadarrallee jechuudha kan na jedhe. Darajaan hadiisaa sa'ee bayirra. وعن جابر بن عبد الله رضي الله عنهما. Ayyee, Jaabir bin Abdillaa irraa hin gartee isinii odeessa, Rabbi isaan lamaan irraa jaalatu. أنه سمع رسول أنه جابر gartee سمع رسول الله صلى الله عليه وسلم، sagalee ergamaan dhagee. يقول. يقول gartee haala ergamaan juun. عام الفتح. Amata fatii Makkaa Ramadaana keessa gartee hijiraarraa amata saddeetee isaa dhaasanii. وهو بمكة. Haala gartee ergamaan Makka jiruun dhagee. إن الله ورسوله. إن الله ورسوله، Rabbii fi ergamaan isaatis gartee حرما gartee haraamni godhan بيع الخمر، gartee gurgura farshoodha. والميتة. والميتة، gartee ammaas gurgura baktiitis gartee haraamni godhanii jedhuuba. والخنزير. Gurgura gartee ammaas booyyee qarqarroodha. والأصنام. Gurgura gartee sanamaatis haraamni godhan. فقيل يا رسول الله. فقيل يا رسول الله، ergamaadhaan ni jaame, yaa ergamaa Rabbii jaaniin. أرأيت. أرأيت أيام وديسي غرتي مور بغتيدا. فإنه تطلع بها السفن. فإنها غرتي مور بغتيدا كن غرتي دوني دا إسا دبمام. ويدهن بها الجلود. وتدهن بها الجلود غرتي أما الخلوداتو إذا لافف مجان دوبام. ويستصبح بها الناس نماتو غرتي لمبا قدرت أماس نماتو إبزتا. فقال قال يجوز بيعها إذا غرغرون غرتي نبقى إجانين. فقال إرقمان نجي لا هو حرام. لا غرغري سافيان تو هو حرام غرتي إني حرام جدوبام. ثم قال رسول الله ثم قال رسول الله صلى الله عليه وسلم إيقن إرقمان ربي إرتي نجي عند ذلك بكا خنتي بكا غافتما خنتي نجي قاتل الله اليهود. ربي إسانا على غرتي فرنجي. إن الله إن الله غرتي ربي نلدي لما حرم وقم حرام قد عليه ميزان الردي شهومها غرتي مور بغتي دا جملوه. أنك غرتي مور توتي بيسنيتي. ثم باعوه. ثم باعوه غرتي غنجبو غرتي مور سنغرغرني جي. فأكلوا فأكلوني نياتن ثمن غرتي مور زني غرتي أكزن نياتن. متفق عليه. حديث بخاري مسلم تو ديزه أنه سمع رسول الله جابر بن عبد الله ندقي سقل إرقمانا حال إني جون سقل إدقي ملي والذات لا تسمع جنمي ذات الدقيم سقل إرقمانا حال إني جون يقولون كنيس حالا عام الفتح أمت فتح مكة رمضان خيزة هجرة رامة سديديزة وهو بمكة حال إرقمان مكة جرون حال مال رادو هندنو مفعول رادو في المجنان ergamaan ka dhaga'u jaabiriin ergamaan dhagayamaadhaamiin sagaleen ergamaa dhagayamtuudhaami haalli mafuula irraa dhufe nama jaani ergamaa rabbii jaabirni dhage haala inni jiruun dhage amata batii makka haala inni makka jiruun akkanuma jaanin inna allaha je maquula jechuu bira kaayattan inna allaha kana ergamaan maal jeeme inna allaha akkana jee kunoo إن الله ورسوله نافي الله حرم والصواب حرما كست غوتا نافي ربيني سلام غونه تكاومو حرم جنوس نمت حاجه مالي في جنان وان ربي نرام غود ارغمان نرام غود وان ارغمان نرام غود ربي نرام غود ندن ديما جيلك بككنات ضمير افراد غدون ومان قبوجي تكا والصواب حرم إن الله ورسوله نافي الله أن إرجماجا حرام قوله من بيع الخمر فرشو غرغرة فرشو دا وكذلك بيع ما تصنع منه الخمر وان فرشون الرادة لغم تغرغرو إنيوف نما فرشو قد بيتو أكز جاني نما فرشو قد بيتو gurguruun dhorkaa waan farshoon irraa dalagamu akkas jennee nama farshoo godhaa beeytu laa nama farshoo godhaa beeytu wal meeytati ammaas gartee gurgura baktiidha haraam goone naafi allahan kun aammi dhagaa baktiin kakalluudhaa keeysaa ba'a kaawwaannisaa keeysaa ba'a akkasiimi kun keeysaa ba'a gaa maaliif baktiin isaaniitti salaalii miiren aammiidha kun keeysaa ba'a jenneen wal khinziiri gurgura booyyeedhaa fi karkarroodha ammaas hayawaana fokkota booyyee gaa ka raqa nyaatu raqarra deemee dikumarra deemee raqa nyaatu hanga gartee qariina isaallee isa ka du'ees isumaat deebi'ee hanga nyaatutti jaan sawaa'un kaanat hayyatan booyyeen tun jiraattu oo meeytan duutuu taatu feetu jiraatti feetu duutuu taate gurgurri isiidha haraam kanaas haraam goone jedhe wal asnaami خسنماتي سرام قوني وكذلك المسقل مسقلني سكسم مسقلا في سنمني الداميرين سنمني خسوران مرة تلفم خدابت مسقلني خاسرت أمني قدتي أو سنيمي مسقلني سكسم جي سواء كان من الشجر مسقلكم مخراتو أو إلى جري دقاراتو أو من التين الأوكرات تلفمو أو من الحديد سبيل الرات تلفمو وما فدر رات تلفمو حرامي. فقيل يا رسول الله أرأيت أيام يوديزي مورا بختي دا هيغا بختي نو دوركته فإنها إلا ديمو ديمن دوني دا إسدي بما لا مورا بختي دا غنا دوني دا إسدي بما دوني دا تو إسدي بما وتدهن بها الجلود. Kalloodhaatu isaan laaffifama. Ammaas moora baktii kanaani kalloon laaffifamti eega dabbakan booda. ويستشبه بها الناس نماتو لمبا قدتا. فهل يجوز بيعها؟ إسي غرغرون نبقى يا إرقما ربي أكنا جانين. فقال نبي نجي لا غرغرون انتو معنام بريدون تنا لا جتو تنا عبارة ورقا غرغرون انتو تكامو لا اتفايدچون انتو غيا جنة دونيس دبچون انتو akkasumatti ammaas halloo dibuun hin ta'u, lambaa godhachuunis hin ta'u jechuudha ta'a jedhe. Yoonii fi laa kana cibaaraa isaa laa itti fayyadachuun hin ta'u yoo jenne tafsiirrirra bareedaadhaa kami jennaan minahaa laalta minahaa tafsiirrirra bareedaadhaa kami jennaan laa gurgurri hin ta'u mafhuumaan maaltu beekama itti fayyadachuu ni danda'e gurgurumaatu hin taane malee. Egaa moora baktiidhaa kana doonii fa'aa aada doonii dibuu akkasumas lambaa godhachuu akkasumatti ammaas maali halluu fa'aa akkasitti dibuun ni danda'amaa jechuudha. Laa jechuun kun akkasi waddamiiru yarji'u ila albee'i ay bee'i shuhuumi moora gurguruu وهذا هو الأزهر خنات الربيك كما دا منها لالو دنديسن لا جتشو كان عبارة ما جنان غرغرون انتهو وقا جنة مالي itti fayyadachuun ni danda'ama waan biraa waan akka gartee halloo dibuu haada doonii dibuu akkasumatti ammaas lambaa godhachuun ni ta'a. Yoo laa jechuu kana itti fayyadachuun hin ta'u jenne gurguruunis hin ta'u halloo dibuunis hin ta'u ibsachuunis hin ta'u haada dooniitis dibuun hin ta'u jechuudha ta'a jedhe. Yoo laa kana ibaaraa tana irra ta'e hamtuurra bareedaadha jennaan laa bee'idha deebisuudha gurguruun hin ta'u jechuudha. Huwa haraamun. الجملة فيها معنى التعليل أكس قوتا هو حرام هنا. الجملة فيها معنى التعليل جملة معنى تعليل قبت ونني غرغرون انتوجوف إساتو حرام. الجملة فيها معنى التعليل جملة معنى تعليل قبت. ثم قال رسول الله صلى الله عليه وسلم ارجمان نجي عند ذلك بك قافة مخنته قاتل الله ربي إسانا هلاك يهودا رنجيتنا ربي إسانا هلاك والمفاعلة ليست على بابها كسبت خطر. قاتل الله قاتل جتون مفاعلة إيه ربي رحمة زار إسان أفجيز ربي ني سباره أكوان إسانيس ربي أبارني جتون دامت مفاعلة ليست على بابها المجانين يي إيه ما قبل جيبويا لا خنا كسجون اتفايدتشون نتاجي إبساتشوفا خلو دبوفا اتفايدتشون ما قبل جابر حرامي متي بيتولا تونتانه ملي غرغرو تونتانه ملي أكس جي معنى دغا خربريتو كنا جامو إن الله تعالى لما حرم عليهم شهومها إلا دغا مال بيبي أبار جنان إن الله لما حرم عليهم حكم إسان رد حرام غده مور بختي دا جملوه هنگ مور تهتي بيسنيدي ثم باعوا ايغنا غرغرن هو مورزن فاكلوني نياتن ثمنه غتي مورزني متفق عليه حديث بخاري مسلم تو حديث. وناخذ من الحديث حديث كمال رافدنان تحريم بيع ما ذكر وان دبتم كان غرغرون حرامي جچو رافدنا. فإذا كان التحريم حرامنان وقادته للبيع غرغران غرغرون أوركادا جچو وقاده جاز الانتفاع بالنجس مطلقا كنا جابر نجسة فيدچون نتا مطلق متو مطلقا غزي جنو غاما نجازات مخففة قبدي اكسمت مال قبدي ماس متوسطة قبدي مغلظة قبدي داخل مرة بك كما جاني مطلقا وامه كنا بك كمان فاسدي سابق لاحق داخل قزيمي مطلقا نجازة هندمتو. فإن النبي صلى الله عليه وسلم لم ينكر عليهم الانتفاع ارجمان اتفايدچو انا موردمنا أماز خلونا دينا أمتا إبسطها يجوغنا ننكار واني ارجمان انكارو جرمان واني إسان لاقافتنيس واني إسان لاقافتني مورا قرقروني تادا مورا بغدي لا مورا بغدي قرقروني انتو ديبسان سنمات حيجي أكستيها اتفايدچو انا ردي انكارن قوني درجان ديسا سيا متفق عليه. وعن Amma gaa sharxii akkas jedha akaamni sheekha keenyaa ka gaafa duraa akaama afaan Oromoo qabna bara buluqa kana jalarraa ilaa gubbatti afaan Oromootiin akaama akki jaaniin sharxii waan takka gurguruurraa sharxii waan takka bituurraa wanni san xahara ta'u farshoon najisaani baktiin najisaani booyyeen najisaani xahara ta'u ammaas sharxii bitii gurguraarraa wanni ati bitattu wanni ati gurgurtu waan faayidaa qabu ta'uudha. Masqalli faayidaa ni qaba? Faayidaa takka hin qabu. Laa yanfa'u. Bu'aa takka hin buusuuni. Darajaan hadiisaa saya muttafaqun alayhi.